فقد قال الله تعالى في محكم كتاب المجيد بسم الله الرحمن الرحيم يا أيها الذين وكونوا مع الصادقين جلوم دریا کے لیے پیاس کھڑا ہے ماشاءاللہ شبیر کا منظور نظر خاص جیو کالا لباس میں حسین کے پیاروں تمہیں رسول کی بیٹی سلام کہتی ہے کربلا کے شہیدوں حسین کے پیاروں تمہیں رسول کی بیٹی سلام کہتی ہے اے کربلا کے شہیدوں ماشاءاللہ اللہم صلی اللہ علیہ وسلم ہی تو ہے وہ خدا جس کی قسم کھاتا ہے تیرے ہی چلنے کا آیت میں ذکر آتا ہے میں کیا کہوں کہ تُنے مرتبے ہے کیا پائے حجاب اللہ کی چادر میں تُنے جو کھائے تجھے بطول کی معافی سلام دم تو لے ماشاءاللہ ہر دور زمانہ ساڈا اے دم تو لے کے معاشر تئیں ہر دور زمانہ ساڈا اے تو ہید جنادہ پردائے او صرف گرانا ساڈا دم تو لے کے معاشر تئیں اللہم صلی اللہ علیہ وسلم میرے درد فرشتے آدے او روٹی لے کے جاندے میری ماں دیا روٹیاں ارشاد جڑے کھاندے نہیں علی اکبر آئے حیدری فرشتے آدھے ہیں
ਤੇ ਦਸਤਰ ਖਾਨ ਤੇ ਵੀ ਅਰਸ਼ਾ ਤੇ ਖਾਨਾ ਸਾਡਾ ਸੁਫਿਆਨ ਤੁਹਾਡਾ ਸਾਰਾ ਪਿਓ ਇਮਰਾਨ ਦਾ ਜਾਇਆ ਏ ਤੁਸਾਂ ਮੇ ਮਲਕਲ ਮੌਤ ਸਮਝਦੇ ਹੋ ਨੋ ਕਰੋ ਪੁਰਾ ਸਾਡਾ ਦਮ ਤੋਂ ਲੈ ਕੇ ਮਾਸ਼ਰ ਕਈ ਦੁਨੀਆ ਕੇ ਝੰਝਟੋਂ ਸੇ ਛੁੜਾਇਆ ਹੁਸੈਨ ਨੇ ਦੁਨੀਆ ਕੇ ਝੰਝਟੋਂ ਸੇ ਛੁੜਾਇਆ ਹੁਸੈਨ ਜੀਨਾ ਹੈ ਕੈਸੇ ਹਮਕੋ ਸਿਖਾਇਆ ਹੁਸੈਨ ਦੁਨੀਆ ਕੇ ਝੰਝਟੋਂ ਸੇ ਛੁੜਾਇਆ ਹੁਸੈਨ ਨੇ ਰਬ ਸੇ ਬੜਾ ਹੈ ਰਾਸ ਮਿਲਾਇਆ ਦੁਨੀਆ ਕੇ ਝੰਝਟੋਂ ਸੇ ਛੁੜਾਇਆ ਹੁਸੈਨ ਨੇ ਸਾਹਿਬ ਨਾ ਪੜ੍ਹੀ ਉਹ ਕਿਸੇ ਦਾ ਪੜ੍ਹਦੀ ਹੋ ਗਏ ਥੇ ਅਰਸ਼ ਪੇ ਅੱਲਾ ਸਹਿ
نبی تربو بلا میں رب کو بلایا میں سنا مصاحب نہ پڑھی اتنی مجال کس کی تھی شہر اگر کو چھو سکے اتنی مجال کس کی تھی شہر اگر کو چھو سکے خنجر کو خود گلے سے لگایا جھنجھٹوں سے چھڑایا حسین نے محمد والے محمد سفر نے کر چھوڑی تے عباس دی ماں بھی اینو کوج دے آخری نارے نے کیتا زینب کو لا چارے او پئی لب دی پے کے اگلیاں وچ کوئی ماں دا رشتہ